لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 6-ئاينىڭ 28-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. يەتتە دۆلەت گۇرۇھى ئەزەلدىن ئىشلىتىپ باقمىغان سۆز-ئىبارىلەرنى ئىشلىتىپ، جۇڭگو كومپارتىيەسىنى تەنقىدلەپ، يەتتە دۆلەت ھەمكارلىشىپ، جۇڭگوغا قارشى تۇرۇشقا ۋەدە بەردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 28-كۈنى بۈيۈك ھىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۈچ كۈن داۋاملاشقان يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنى 28-كۈنى، يەنى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئاياغلاشتى. ناھايىتى جىددىي ئۇكرائىنا مەسىلىسىنى مۇھاكىمە قىلغاندىن باشقا، يىغىن دىققەت قىلىدىغان ئەڭ مۇھىم نۇقتا جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەھدىتىگە دىققەت ئاغدۇردى. يەتتە دۆلەت گۇرۇھى ئېلان قىلغان بىرلەشمە ئاخبارات ئىقتىساد، سىياسەت ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتى بىلەن قارشىلىشىش بايان قىلىندى. ئاقساراي ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: يەتتە دۆلەت ئاخباراتى كوللېكتىپ ھالدا ئەزەلدىن ئىشلىتىپ باقمىغان سۆز-ئىبارىلەرنى ئىشلىتىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىغەيرىي ھەرىكەتلىرى جاراھەت پەيدا قىلغانلىقىنى تەكىتلەپ كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بىر نەپەر ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: يەتتە دۆلەت رەھبەرلىرى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەزگىلىدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ 21-ئەسىردىكى خىرىسلىرى توغرىسىدا بىر قاتار تولۇق ۋە ئۈنۈملۈك سۆھبەت ئېلىپ بېرىلدى. يەتتە دۆلەت گۇرۇھى ئاخباراتىدا جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتىنىڭ يەر شارى ئىقتىسادىنى بۇرمىلىغانلىقىنى ۋە كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلغانلىقىنى ئەيىبلىدى. يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت باشلىقلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ شەرقىي دېڭىز ۋە جەنۇبىي دېڭىزدىكى تاجاۋۇزچىلىق ھەرىكەتلىرىنى ئەيىبلەپ، جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇقنى ھۆرمەت قىلىش، خوڭكوڭنىڭ ئاپتونومىيەلىك ھوقۇقىنى ھۆرمەت قىلىشقا ھەيدەكچىلىك قىلدى ھەمدە جۇڭگونىڭ ھەمكارلىشىپ، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغان ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇشىغا بېسىم ئىشلەتتى. بىرلەشمە ئاخباراتتا مۇنداق كۆرسىتىلدى: شەرقىي دېڭىز ۋە جەنۇبىي دېڭىز ۋەزىيىتى ھەمدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ قوراللىق كۈچ بىلەن تەھدىت سېلىپ، ھازىرقى ھالەتنى ئۆزگەرتىشكە ئۇرۇنۇشىدىن خاتىرجەمسىز بولۇۋاتىمىز. بىز مۇنداق تەكىتلەيمىز: جۇڭگو كومپارتىيەسى جەنۇبىي دېڭىزنىڭ ئومۇمىي دېڭىز يۈزىگە جۇڭگو تەرەپنىڭ تېررىتورىيە تەلىپى قويىدىغانلىقىنىڭ قانۇنىي ئاساسى يوق. ئاخباراتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو كومپارتىيىسى ھۆكۈمىتىنىڭ سەمىگە سېلىپ قويايلىكى، جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتى خەلقئارا قانۇنلار ئالدىدىكى مەجبۇرىيىتىدە چىڭ تۇرۇپ، تەھدىت، مەجبۇرلاش، قورقۇتۇش قاتارلىق قوراللىق كۈچ ۋاسىتىلىرىنى ئىشلىتىشنى توختىتىش كېرەك. يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت باشلىقلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ئەھۋالى، جۈملىدىن تىبەتتە، شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا مەجبۇرىي ئەمگەككە سېلىش توغرىسىدا قاتتىق دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ سۆز-ئىبارىلەر ئۆتكەن يىلى ئۆتكۈزۈلگەن يەتتە دۆلەت باشلىقلىرى يىغىنىدا مۇنداق ئىشلىتىلمىگەن ئىدى. بۇ خەۋەرنىڭ، لېكسىيەنىڭ داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەنداش.